راز و بیدی گوشگی ءَ گوں گوشت۔ اے پیما داں کہ آئی ءَ را وتی ملاقات و لقاء نصیب۔ ملاقات کہ بی، اللہ تعالی ٹیکی بی داں، سبحان اللہ۔ ٹیکی بی دات، ہدیہ بی دات، تحفہ، عطیہ۔ اللہ تبارک و تعالی رسول پاک صلی اللہ علیہ وسلم یک ٹیکی دات، تحفہ دات۔ انشاءاللہ تحفہ ہم نام گرگ بیت۔ حقیقت ہبر ایش انت کہ اے روچ ءِ تاریخ ءِ بابت ءَ مردم اڑتگ، معراج کدی بوتگ؟ ہر کس ءَ گپے جتا۔ بہرحال، گیشتر جو مردم گوشگ ءَ، گیشتر جو مشہور انت، گیشتر جو امید انت کہ درست و صحیح بوت کت کن، آئیں رجب ءِ 27 تاریخ کہ مرچی 26 تاریخ انت، 27 تاریخ رجب المرجب ءِ۔ اے شپا اللہ تبارک و تعالی رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ را معراج عطا فرمائیت۔ 27 رجب ءَ معراج، معراج ءِ معنی چی؟ معراج ءِ حقیقت چی؟ معراج ءِ راز چی؟ معراج ءِ معنی سیڑھی۔ معراج معنی سیڑھی، زینہ۔ انچو کہ تو برز سر کپگ ءِ واسطہ سیڑھی جنے لک کپے، برز چمیشی معراج گوش۔ چو معراج رسول پاک صلی اللہ علیہ وسلم سک باز بوتا، اے گپ سرپد بہ بن ماش باز۔ کہ اللہ تعالی رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ را معراج عطا فرمائیت وابا ہم، وابا ہم۔ لیکن دگہ معراجیا کہ حقیقتیا جسم و روحانی ہمراہیا ہمے موجودیں جسم کہ مارا و شمارا پریں، ہمے وڑیں جسم، ہمے جسم و بابرکتیں جان ءِ گوما اللہ تبارک و تعالی سرزمین ءَ چہ عرش برین ءَ لوٹائینت۔ مکہ ءِ مردماں سنگ تنگ کو، ایشی حقیقت ءَ نہ گوشگا۔ معراج ءِ منگو حقیقت چی؟ پدا راز ءَ بھی گوش۔ معنی منگو چی؟ سیڑھی۔ حقیقت چی؟ تو گوش۔ قصہ در حقیقت چو بو، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را اللہ تبارک و تعالی ءَ حکم دا، فاصدع بما تؤمر واعرض عن المشرکین۔ ہما گپے، ہما ہبرے، ہما حکمے مولائے ذوالجلال ءَ ترا داتا، آئی ءَ را نوں چیر مدے، آئی ءَ را پدر پدر بگوش۔ کسی راضی بی ہم صحیح، کسی راضی نہ بی ہم صحیح، تو وتی دعوتا صاف صاف بگوش، تو بتانی مخالفتا پدر پدر بکن۔ راضی بن شر، ناراض بن شر، کسی وش بی شر، نہ بی شر، کسی دوست بی ہم صحیح، کسی دشمن بی ہم صحیح۔ کہ ہر وڑا حالات باں، حالات وتی وت زاناں۔ ترا وتی مولائے ذوالجلال بولی و پاکیزہیں کلمہ ہبر کنگی انت۔ تو مردماناں بگوش، اے بت کہ شما دست وت تراشتگاں ایر کتگاں، اے درست دروگاں، ایشاناں حقیقت نی۔ کسی تپر ایشاناں بجاں وتی جندے جانا بچیت نہ کناں۔ چہ جائی کہ اے دگہ مخلوق حفاظت بکناں۔ کسی اگاں ادا یکی ایشی چست مکاں، وت حفاظت نہ کن، دگہ جاگہ شت نہ کن۔ چہ جائی کہ اے دگری یا جلاں جنجالیا حفاظت بکناں۔ ایشانا ہچ حقیقت نی، ایشانا ہچ طاقت نی۔ درساں چی ابید، ایشیا چی و کچکی شتریں کہ روحی مانے، ایشیا چی و پیشوی شتریں کہ ایر ساہی مانے، ایشیا چی و پٹک و جنگولی شتریں کہ ساہی مانے۔ اے وا یک داری، اے وا یک سنگی، بس چم و پونز پر کتا، بتی شکلی داتا، ایشی را خدا تو گوشگائے، آ نہ گوشگائے من خدا ہوں۔ بیا توار بجا ہما خدا ہا کہ آ گوشگائے من خدا ہوں، آ گوشگائے ترا من پیدا کتا، آ گوشگائے ترا من حفاظت کنگا ہوں۔ تئی عقل و ہوش اگاں گنوک مبی، بس تہنا سار بی بی، ہم منگا قبول کن کہ واقعی معبود برحق صرف ہمائیں۔ اے بلائیں آسمان کسی کاپری بی منگا بنائیت نہ، اے بلائیں آسمانی جوڑ کتا۔ قائم مخلوق جوڑی بکن۔ چلو ٹھیک ہے، بنائیں تکی کئی طاقتی دوری بدن۔ اگر دوری بدن، کئی طاقت جوڑی بدن۔ کسی طاقت نہیں، دنیا عاجز ہے۔ دنیا عاجز ہے۔ درچکاں رودینگائیں، داراں رودینگائیں، ساہداراں رودینگائیں، انساناں رودینگائیں، حیواناں رودینگائیں، ہر کسی ضرورت ہما رنگا پورا کنگائیں۔ تو یک چکی رودیت نہ کنے، نزانے کجام گولی گولی کہ سنبھالک نہ با۔ و خدا ذوالجلال مہربان ہم چہ سجیں دنیا ہر چونی طریقے پرورش کنگائیں پروردگار رب العالمین۔ بہرحال عزیزان گرامی، ما ہمے عرض کو، رسول پاک صلی اللہ علیہ وسلم دین محنت پدر طریقہ شروع کو، مردماں واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم مقابلہ کو، واجہ را پریشان کنگے کوشش کو، واجہ گپانی زورگ وتی جاگہا، واجہ نام بابرکت سرا قربان بوگ وتی جاگہا، واجہ غلامی و رسالت مقبول کنگ وتی جاگہا، گپانی گوشدارگا تیار نبوتاں۔ گپانی گوش ندارگ وتی جاگہا، واجہ مقابلہ ء درتکاں، مقابلہ ہم وتی جاگہا، دشمنی ء ہم سر بوتاں، دشمنی ہم وتی جاگہا، جندے لوگا چی بھی کشے۔ ادا مبوت۔ واجہ چارے کہ آ دین درچک میں دے کشتا، ادا رودگ وڑا نائیت، اے درچک من ہر پیم ء رودینگی، اے درچک آب یاری من ہر پیم ور رنگ کنگی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم مکہ شریفا چی درد، حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ گوما روگائیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام طائفہ سے سردار است، سے سرداری مزنی واجہی چوک است، شریں سیریں علاقہی، یک ڈیفنس علاقہی، آبادیں علاقہی، سیریں مردمانی علاقہی، تاجر و سوداگرانی علاقہی، اودے مردمانی ضروریات پورا ہاں، کس کسی کارا کار نداری، ہر یکے و سیٹ اپ وتی وڑا برابریں، لہذا ہمودا من رہی کسے را سمجھائینی، بلکہ گپی کسے سمجھا بے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم مکہ شریفہ چی درکے، حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ہمراہیں مکہ را یلہ دن، طائفہ روت، طائفہ مسیحی سردارانا دعوت دن، ہر یک یک سلیں جواب دن، ہر یک یک سلیں جواب دن۔ واجہ بجائے دعوتا قبول کنگا، یکی و گوشگا لگی کہ ترا دگہ خدا ناراستا کہ ترا پیغمبری کتا، نعوذ باللہ۔ اے وڑے سختیں جواب رسی۔ چونی امید ہے گوما، چونی اوست ہے گوما، جند سائگارا یلہ دا، بلکہ ادا کسی کاپرے چیرا مارا جاگہ ہم بداؤ، میں گپا کسی گوش بداری۔ بجائے گپ زورگا، بجائے اشیا مسافر اتکا یہ نانی دیگا، بجائے اشیا مسافر اتکا یہ لوگ دیگا، آئے سائگے نادینگا۔ گوشتی، درا برو جاگہ خالی کن۔ ادا مبو تو، اے گپا کہ جنے ادا مبو۔ بتانی خلافا گپ جنے ادا مبو تو۔ درا برو۔ چونیں مشکل عالمی، مکہ را یلا دا، مکہ لوگ و جاگہانا یلا دا، مکہ میتگا را یلا دا، ہمیں اوست امیتا کہ طائف سیرے مردم منی گپا زورن۔ مکہ ءِ مردماں بائیکاٹ کو، ما ترا نزوراں تو ادا مبو، مئے کرا اے دعوتا پیش مکاں، ما تئی گپانی زورگا تیار نیاں۔ دومی نیمگا طائف علاقہ و میتگا رسول پاک صلی اللہ علیہ وسلم شومی اوست و امیدا شریں کہ اگاں ادے مردم نہ منگا، ادے مردم نہ سمجھگا، ادے مردم ہبر نہ زورگا، بلکہ طائف مردمانی توکا سمجھداری، بیداری، تابعداری، عاجز و انکساری مان بی بی۔ منی مولا ذوالجلال پاکیزیں دعوتارا بزوری و تی سینہ گلاش بکن۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم گوں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ گوما طائف میدان رو، طائف میتگا رو، مردمان سمجھارینی، عام دستا چست کنا کہ ترا ادا جاگہ نی۔ تہنا اے نہیں کہ آہاں نان نہ دا، تہنا اے نہیں کہ آہاں دان نہ دا، و تہنا اے نہیں کہ آہاں لوگ و جاگہ و ٹھکانہ نہ دا، بلکہ آئیے ہبرارا بی نزو، آئیارا گوشتی ادا درا برو، اے نہ گوشتگی کدی تو سفرائے دم برتا بی سر و سامانی حالتا۔ اے نہ گوشتے کہ تو بے سر و سامانی حالتا سفر کتا، دم برگے حالتے توکائے، عیدانی گومائے، سفرے گرد و غبارانی گومائے، دم برگے حالتے توکائے، تابانی حالتائے، ہچ قسمہ رعایت نکو۔ انو اتکگے انو برو، ہما راہاں اتکگے ہما راہاں برو، ہما دنز و غبارانی گومائے، ہما دنز و غبارانی گوما واتر بو برو۔ جواب رسے شریں ما رواں، مے گپاں نزورے شریں ما رواں۔ واپسی بوگے گوما گوں، واتر بوگے گوما گوں، اے تہنا بدماش و عیاشاں چونگو کہ بروے۔ گڑا تو نیلگائی بلی دروکے رو، وہدے کہ روگائیں تئی گپاں زورگائیں، نو یلئی دے بلی روگائیں۔ بلے ایشانی ظلم و جورے انتہا کہ تمامی تاریخ دنیا ءِ گواہیں کہ چرنگیں زیادتی گوں منی و تئی پیغمبر رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ گوما اے ظالماں کو۔ واتر بوگ ءِ گوما گوں زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ واجہ ہمراہ انت۔ اے بدماشیں عیاشیں مردم تمامیں وتی نوجوانان حال دیاں، بیائے کہ چشیں دو مردماں روگا انت۔ اے روگا ہم ما ایشانا گوشتا درائے، بلے ایشانا سنگ ریچاں کنے و راہ دیے۔ میتگے نوجوانیں، سرجوانیں، عیاشیں، اوباشیں، بدماشیں بچکاں پرماہن کہ سردار دو جہان ململیں پادانا سنگ ریچ کنے و بجنے۔ اے نہ گوشتے کہ دمبرگی حالتا اتکا و دمبرگی حالتا روگائیں، اے پہ تکلیف و ایذا وت بسیں۔ بلے ایشانی ظالمانی دل ءِ جبین ءِ اسد انگا اسد ءِ آس انچو جمبورا کہ اینچکا ہم سرد نہ بو، بلکہ اے گوشتی کہ اے دمبرگی پادانی گوما روانی و ایشی دمبرتگیں پادانا جناں کنے۔ اے ظالمیں عیاشیں اوباشیں بدماشیں بچکاں رسول پاک صلی اللہ علیہ وسلم را ہما رنگا سنگ جا، ہما رنگا سنگ جا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ کوش مبارک چہ خونا رنگین بوتن۔ قربان باتوں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ ءِ شان اقدس و پاکیزیں جذبہ۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ گوں واجہا گوننگو، برے اے نیمگا بی و برے آ نیمگا بی، اے ظالمیں بدماش سنگا جنانا۔ حضرت زید رضی اللہ تعالی عنہ وترا سنگانی نیمگا کنگا انت، وتی سرگانا سنگ رخے نیمگا کنگا انت۔ بلے سنگ پیداکیں منی زید سرگا بلگی، لیکن منی محمد الرسول اللہ قدما ملگی۔ باری سنگ اے دیما پیداکیں و حضرت زید بن حارثہ وتی سرگارا اے نیمگا برگائیں۔ باری سنگ اے نیمگا پیداکیں و حضرت زید بن حارثہ وتی سرگارا بی ہما نیمگا سنگ اے نیمگا برگائیں۔ گوشی آ سنگے پہ محمد الرسول اللہ پاکیزیں قدم مبارکا پیداکیں۔ منی پشت قابل نہیں، منی سرین قابل نہیں، منی پاد قابل نہیں۔ آ سنگ ءِ رکینگ ءِ واسطہ منی زید بن حارثہ ءِ گردن و سرگ تیار انت۔ یک بزرگی فرمائنی، من نشتگا تو منی دلا جذبہ ات، کاش ما محمد رسول اللہ زمانہ مردمی بوتینوں، دانکہ وتی حبیب پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں قدمانا بوششتیں، واجہ چہرہ انور دیدار بکتیں، واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم در نماز واسطہ ما آپ ایر بکتیں، واجہ قدم مبارکانا ما بوسا بداتیں، واجہ بابرکتیں ململی دستانا بگپتیں، واجہ چہرہ انورا را بچارتیں و دلا را سرد بکتیں۔ ہمے تمنا منی دل ءِ توکا آہگ، ہمے واہگ منی سینہ ءِ توکا گلاشی و ایدیم و آدیم رو، دانکہ منا واب اتک، من واب کپتم۔ واب کپگ ءِ گوما گوں من یک عجیب و غریبیں وابے دیست۔ من واب گندگاں، من چاری من یک گاڑی ءَ سواروں، بلائیں بسی ءَ سواروں۔ بس ءِ توکا اصحاب کرام مان، بس ءِ توکا سردار جد و جہان ہم مان۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم ہم گاڑی ءَ گون انگم۔ اور اے گاڑی ءِ ہمراہ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی شان ہم گون انگم۔ ہمے پاکیزہیں جماعت ءِ توکا منی وڑیں ناکاریں گناہگارے ہم گون انگم۔ من چاریں گاڑی روان روان دیما بلائیں برزیں چڑھائی اتک، بلائیں برزگے اتک۔ اے گاڑی سواری ہم بلائیں چڑھائی سرا سرکپانی، سرکپانی، بلائیں مشکلاتانی گوما سرکپانی برزا روانی۔ روان روان داں کہ دور شو سک برزا گاڑی رسے، اچانک گاڑی انجن سیز بو۔ گاڑی انجن سیز بو۔ گاڑی انجن سیز بو، گاڑی پشتا پیداک انت۔ نوں یک مردمے ہمت کنگے ضرورتا کہ کسی چلتی گاڑی توکا دورے بجن، دست پروشی، بلی پروشی، پادی پروشی، بلی پروشی، سری زخمی بی، بلی بی۔ اے گاڑی پشت ٹیرے چیرا بلاہیں سنگے ایر بکن دا کہ گاڑی کھنڈے توکا مرو۔ ما ہمے سوچگاؤں کہ واجہ ہمراہانی توکا کستر منوں، گنتر منوں، سیاہکارتر منوں، مجرم منوں۔ لہذا میریم بلی میریم، سر زخمی بی منی بی بی، پاد زخمی بی منی بی بی۔ دست اگن زخمی بی و پرشی منی بی بی، تمامیں پاکیزیں جماعتی و من یک گناہگارے ہوں۔ ہمے ارادہ و نیت منی دل ءِ توکا چکرگائیں۔ ما ہمت کو، گاڑی ءِ دروازگارا پچ کو، من دوری جا، من دروازگارا پچ کو کہ من دور کئیں۔ سٹارا جا من دور کو، دور کنگے گوما گوں من چاری محمد الرسول اللہ ءِ تابعدارانی توکا، محمد الرسول اللہ ءِ یارانی توکا یکے دور کتگ و وتی سرگارا گاڑی ءِ تو چیرے ٹیرے چیرا داتا۔ آ سواریا محمد الرسول اللہ گون بی بی، آئی دارگ واسطہ ڈنڈا پاچی نبی، سنگی نبی، آئی واسطہ تی جند سرگ دیگی۔ من دور کو چارے منا چی ساری، منی سنگے پٹگا چی ساری، صحابی رسولا وتی جند حقی سرگارا گاڑی ٹیرے چیرا داتا۔ گاڑی ٹیر پشت۔ من پاد اتکوں مولا ذوالجلال ءِ بارگاہ توبہ و استغفار کو۔ من رب ذوالجلال ءِ بارگاہ معافی لوٹے، من گو یا مہربان من معاف بکن، من آدابا واقف نہ۔ من نزانتاں ایشان یک دسے آداب اشنت۔ و من وا زمانے بوتین و من ندانی چی چی بے ادبی کو ترا محروم کنائینت۔ ما چو شرو ہمے دشا۔ چمیشہ مفتی شفیع رحمت اللہ علیہ فرمائنی، مردم حجا رواں، عمرہ رواں، زیارت رسول صلی اللہ علیہ وسلم، ہر ایک گوشی من نزدیک تر برویں، ہر ایک گوشی من دیما ترا ببیں، وتی حبیب پاک صلی اللہ علیہ وسلم سلامی پیش بکئیں۔ شی من ندانی مردماں چونیا یہ ہمت گونے، گو من نبی، من نزدیک شت نکے، من دور دور اوشی مرد شما برو، من شت نکے۔ بارگاہ رسالت ادب واقف ہیں۔ ازا ما اودی چیزی نہ، ما ہمے شر۔ مردم دیما دیما شتگا، من ترا پشتا پشتا داشتا۔ ما یک بے ادبی گناہگارے، ما اودے قابل نہ، ما ہمے شر۔ من ترا درود داشت۔ بہرحال عزیزان گرامی، ما عرض کو کہ طائف ءِ سرداراں تہنا گپ ءِ نزورگ نہ، سنگریچ کو واجہ زی در کت، درائے۔ پیدل سفریں، مسافراں دم برتا، تو کم مہلت بداتی نا بیگا بھی درائے، تو مہلت بداتی نا شپا گوازینے روچا درائے، کم کی دمی کو پیدل سفریں، گوری پادانی گوما آتکا، شی گوری پادانی گوما برو، پدا ظلم و زیادتی بچار، ہمیں دم برتگیں پادانا سنگ جنگائے۔ خدائے شان قہاری تو بات۔ فرشتہ اتکاں، واجہ ہرچی تو گوشے ہما وڑ بی۔ اے دو کوہ درمیان نشتگاں۔ اگاں گندے تو بگوش ما دوئینا لچین اش، ہلاس کن۔ اے دوئیں کوہانی درمیان ہاں جنتر پہ مشن درش ہورت وارت نام توار گارو۔ پیغمبر خدا ہے چو بہترا میشن۔ سبحان اللہ۔ واجہ در رہتے نا۔ اے منا پجا نیارا ندان۔ و منا ندان ات شنی نسلانی تو کا یکی در شر در کو نیکو۔ شین خاندان تو کا یکی در کو مسلمان۔ آ ایمان کاری دین خدا سرا قربان۔ ما عرض کو، معراج حقیقت مکہ مردماں گو تو ادا مبو۔ طائف مردماں ہم گو تو ادا مبو۔ خدا ذوالجلال مہربانی، ذات اقدس ربوبیت مہربانی جوش تو کا آتک۔ شما شہ پجا نیارے۔ ہر کسی پت میر یا چورئی بی، بلے ای چورئی نہیں، در یتیمی، یتیمی تہنا نہیں، در یتیمی۔ شما چی سمجھتا اشیا؟ ای عام انسانی نہیں۔ آ دگہ تہنا پیغمبراں، آ دگہ تہنا نبیاں، ای نبی نہیں، رسولی بی۔ آ دگہ تہنا رسولاں، ای رسولی نہیں، رسولانی سردار ہیں۔ آ دگہ تہنا رسول ء، تہنا رسول نہیں، خاتم الرسل۔ پیغمبرانی ٹپا ء جند انت، مہر جند ء ویش۔ چی سمجھتے شما ایشی؟ شما ایشی شانا نہ دانے، شما ایشی احتراما نہ دانے۔ شما اگاں ایشی قدر، ایشی احترام و قدر و قیمتا نہ زانے۔ مکہ ء گوشاں تو ادا مبو، طائف ء گوشاں تو ادا مبو، دوئینا یلہ کن منی ملاقات ء بیا، بس۔ دوئینا یلہ کن بیا منی کرا۔ سبحان اللہ۔ بی بی ام ہانی رضی اللہ تعالی عنہا حضرت علی رضی اللہ تعالی عنہ ء گوہار انت۔ بی بی ام ہانی ء لوگا محمد الرسول اللہ وپتا آرام کنگا انت۔ واجہ وپتا چھت پبو، چھت ٹھونک بو لوگے۔ واجہ حیران بو۔ چھتا چہ جبریل امین اتک۔ واجہ سمجھت کہ جبریل امین مچی آہگ انداز دگہ وڑی گڑا دگہ گپی است۔ ساری دروازگ اتکا۔ بجائے دروازگ ء لوگ چھت ٹھونک بو۔ شی مانا شی مرچی دگہ قصہ ای است۔ مرچی پیش طریقہ نہ انت۔ ابر دگہ وجہ شی بیرا۔ پیغمبر علیہ السلام ہمراہ کو حرم شریف برتے۔ واجہ را واپیتی۔ سینے اطہرا را تل جا، قلب مبارکہ در کو، آسمان چی آسمانی ٹرے گون اتی، پاکیزیں آپانی گمائی قلب اطہرا را ششت۔ زمزمی آپانی گمائی پاکیزیں دلا را ششت۔ ایشی چی بعد پدا دوبارہ مان کو، پدا دوبارہ دود کی اٹھا خی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ء قلب اطہر بابرکتی سینہ وتی زندگی مبارکہ چار رندہ تل جنگ بیت۔ چار رندہ فرشتہ آتک تل جت۔ کسانیا، جوانیا، پیغمبری رسگا ساری اور معراج وقت۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین در رہے نا کہ ما وتی چمانی گما دیستا واجہ مبارک دل ٹانکا نشان۔ چمانی گما دیستا۔ ٹانکا نشان چمانی گما دیستا۔ اے واقعی ہمیں وڑ بیت۔ بہرحال، رسول پاک صلی اللہ علیہ وسلم قلب اطہرا را ششت۔ تانکہ آسمانی، سماواتی، ملکوتی، جبروتی چیزانی چارگے و اشانی سمجھگے قوت و قدرت مان ببی۔ جنت ءِ سیر کنگے، جہنم ءِ منظرانی چارگے، خطرناکیں، ہولناکیں، تشویشناکیں اے منظر و ندارگانی چارگے گنجائش پیدا ببی، وسعت پیدا ببی۔ آ مردم ءَ قوت نی جہنم ءَ اے چمانی گوما بچاری۔ آ مردم ءَ قوت نی کہ جہنم ءَ جنت ءَ را اے چمانی گوما بچاریت۔ اے قوت مان۔ اے کار بو تاکہ اے قوت، اے قدرت آئی دل ءِ توکا مان ببی، داشت بکن۔ وتارا داشت بکن۔ اے پیما اللہ تبارک و تعالی رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ را معراج ءَ بو۔ او معراج انچو دور اللہ تبارک و تعالی لوٹارینت، تحفہ و ٹیکی داتے۔ نوں من شر رازا گوشاں۔ راز چیا؟ راز شا کہ اللہ تبارک و تعالی پنچ وقت نماز دا۔ اے معراج راز۔ ٹیکی ہے۔ ٹیکی خدائے مہربان۔ اے ٹیکی ہے کہ اللہ تبارک و تعالی دا بروتی امت بدے۔ پنچ وقت نماز۔ تو نماز شانہ حیران بے۔ روچگ ءِ فرضیت باری کہ جبریل امین زمین ءَ کہ امت ءَ بگو روچگ بدارے۔ زکات باری کہ اللہ تبارک و تعالی جبریل امین را دو۔ بگو زکات بدیے۔ آسمان چہ زمین ءَ پیدا کی۔ جہادی باری کہ، حج باری کہ، اے دگہ ہرچی کہ فرائض ہستاں درستیں باری کہ جبریل امین آسمان ءَ زمین ءَ کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ گوشی گوں کہ امت ءَ بگو اے کاراں بکنے۔ نماز باری کہ گوشی نہ، نہ، نہ۔ اے دگہ ترتیبی۔ اے انچیں خاصیں چیزی شرندہ وت بیا۔ اے نے شرندہ وت بیا۔ اے انچیں خاصیں ٹیکی۔ اے تحفہ خدائے ملاقات ذریعہ۔ و ایشی برکت رسول پاک صلی اللہ علیہ وسلم اللہ تعالی ملاقات بو۔ اور ایشی جند منی و تئی خدائے گوما ملاقات ذریعہ، رابطہ ذریعہ۔ وتی مشکلی بی، وتی پریشانی بی، وتی جنجالی بی، نماز بکن، وتی مشکلہ خدائے بارگاہ پیش بکن۔ اے کار خاطرا رب ذوالجلال اللہ تبارک و تعالی معراج راز و بیدانی سر و اسرارانی توکا یکی آ نماز کہ اللہ تبارک و تعالی نماز فرضیت رسول پاک صلی اللہ علیہ وسلم۔ و انچو شفقت کو کہ کسی پنچی نماز بکن، 50 وقت نماز ثواب رسی۔ نماز بکن پنچ، 50 وقت نماز ثواب رسی۔ پنچی پنجم۔ شروع 50 چہ کم کناں پنچ رسی۔ لیکن افسوس اشی مرچی مسلمان پنچ وقت نماز وانگ تیار۔ باز افسوس۔ باز افسوس بی مسلمان پنچ وقت مسیت حاضری آہگا تیار۔ اے خدا ءِ لوگ ادا تو وت نہ کنے۔ کم کو تو غور و خوض بکن۔ تو سوچ بکن۔ تو سوچ بکن، بچار کہ یک شخصی یکے گوما ناراض بی بی، آ مگوشی منی لوگا میا، ون نہ رو، ون نہ رو۔ خدا ور گوں تو چیچو ناراض ہیں، تو کہ خدا ءِ لوگ مسیت سجدہ ترا نصیب نہیں، چیچو خدا تے گوما ناراض ہیں۔ خدا کہ تئی گوما ناراض ہیں، ہچ کار تئی شر نبی، پوری زندگی کمائی گوزی گل نہ بے۔ پوری زندگی وشی تلاش گوزی، وشی تر گلاش نہ کن۔ پوری زندگی واہگانی شوہاز گوزی، یک مرادی پورا نبی۔ مراد تئی دیما دیما، تو پشتا پشتا تاکہ مرگ و موت کے ہمے وڑ رہے۔ اے واسطہ عزیزاں، نماز اللہ تبارک و تعالی یک بلائیں اہم و مہمیں فریضہ ای۔ نماز وقت مردم اہتمام گما بوانیت۔ پنچ وقت نماز جماعت گما اللہ تعالی مسیت فرض کت۔ یک شخص اگر لوگا وتی نماز بکن، نماز کامل نہیں۔ بغیر عذرا جبریل امین علیہ الصلوۃ والسلام رسول پاک صلی اللہ علیہ وسلم را نماز طریقہ گوشت گوں، نماز گوشت گوں، جماعت گوں میں نماز۔ لہذا نماز آسمان چی گوں جماعت آتکا۔ کسی جماعت گما نماز نوانی، آ بلاہیں مجرمے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں، منی دل و لوٹی مردانا گوں تی لوگا بندے کہ نماز نیتی بغیر عذرا۔ اے مردانا گوتی لوگ و چکاں بندے۔ طائف میدان ظالماں، جابراں، بدمعاش و عیاشاں، دنیا سنگ جا، رسول پاک صلی اللہ علیہ وسلم کوش مبارک ہونا پر بوتاں۔ پرشتاں اتکاں سجا جذبات توکا، ہرچی گوشے ما ہما وڑ کناں۔ خدا ہم جذبات آتک، ہرچی تو گوشے ما ہما وڑ کناں۔ گوشی ہچ مکنے۔ لیکن ہما شخص کہ بے عذر نماز تی لوگا وانی بارا چی گوشت؟ منی دلی تمنا ہے گوتی چوکا جمبور بی بی تی لوگا۔ دلی تمنا ہے واجہ در رہے۔ منی دلی تمنا ہے کہ اے شخص بغیر عذر، بے مجبوریا، بے بیماریا، صحت و تندرستی گوما، بغیر عذر وتی لوگا وانی، منی دلی تمنا ہے گوتی چک و اولاد و مال و دولتاں لوگا جمبور بی بی آس۔ او ایشی بندیوک من بی بی۔ سبحان اللہ۔ واجہ فرمائے تی وتی لوگا گو آسا جمبور کہ دار کو پیشک بیارے جمع کنے، بیائے ہما مردہ لوگا بندے انے کہ بے عذر نماز مسیت میں۔ لوگا بندے، لوگا جنی آدم است، لوگا چوک است، مال و دولت است۔ درست شروع۔ ای دلی تمنا رسول پاک صلی اللہ علیہ وسلم۔ تو غور بکن بچار، پیغمبر علیہ الصلوۃ والسلام ای نیت و واہشتا، گڑا تو کجا وشی گندے؟ پیغمبر علیہ الصلوۃ والسلام قبر اطہر، واجہ ادیرہ مبارک روح اقدس گوں تو ناراض ہیں، زندگی ہچبر تی وش نبی۔ گپا یاد کن، ہچبر زندگی وش۔ نماز یلہ تک دیو گل نبی۔ ہر وقت بے راحتی چکری، بے سکونی چکری۔ پرچا خدائے نماز کہ یلہ داتا، نماز یلہ دیگے نوستا ای ہمی۔ دعائیں کہ اللہ تعالی مار شمارا پنچ وقت نماز بجماعت اہتمام گما، سکگے گما، ٹھیک و درست وانگے توفیق نصیب بکن۔ و آخر